السلام عليكم ورحمة الله وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في هذا الفيديو الجديد، فيديو ديال l'introduction à l'économie ou l'introduction aux sciences économiques، l'explication خاصة بالباشلور بكالوريوس S1 économie et gestion جميع les filières ديالو، et aussi pour la licence fondamentale S1 الإجازة الأساسية، et pour les étudiants اللي كيقراو l'économie générale ou l'introduction à l'économie في les différents établissements publics et privés. Donc la partie ديال اليوم هي la partie numéro 26. Donc اليوم ان شاء الله غادي يكون الابيزود الثاني ديال l'explication ديال لو مارشي. دونك بالنسبه لا سيونس بريسيدونت كنت بديت لكم بديفينيسيون، عرفتوا سي كوا ان مارشي، سونس كونكري ديالو والسونس ابستري ديالو، عرفنا لي تيبولوجي ديال لو مارشي اللي كاينين، عرفنا حتى ستركتور دو مارشي. دونك بور لا سيونس دaujourd'hui ان شاء الله نبدا لكم بلي تيبولوجي دو مارشي. نبداو باول مارشي اللي هو لو مارشي دو ترافاي، لو مارشي عفوا دي بيان اي سيرفيس. نبداو بالمارشي دو بيان سيرفيس. دونك غنبداو باول مارشي، لو مارشي دي بيان اي سيرفيس، سوق السلع والخدمات باللغة العربية، بالانجلي the market of goods and services. Donc un marché, c'est un lieu de rencontre entre l'offreur et le demandeur. Donc pour un marché de biens et services, c'est quoi un marché de biens et services? Donc نبدأ أول حاجة définition. Donc un marché du bien et services, du bien et services, et le lieu ou la place de la rencontre entre l'offre des biens et services اللي كيكون هو البرودكسيون، l'offre des biens et services هو la production هو الانتاج، et la demande des biens et services اللي كيكون هو الكونسوماسيون، الكونتاج demandé par les consommateurs، يعني الكونسوماسيون، يعني كونسوماسيون. دونك هذا هو التعريف ديال ان مارشي دو بيان سيرفيس. ان مارشي دو بيان سيرفيس هو ديك البلاصه ولا المكان ولا الليو اللي كيتلاقاو فيه لي زوفرور اللي هما لي زونتربريز اللي كيقدموا البرودكسيون ديالهم. دونك لوفر هو لا برودكسيون ولا دوموند هو لا كونسوماسيون. دونك في المارشي دو بيان سيرفيس كيتلاقاو لي زوفرور وكيتلاقاو لي دوموندور. باش نشرح لكم مزيان هاد الديفينيسيون نشوفوا دابا les composantes ديال le marché de biens et services. Les composantes ديال petit p, les composantes du marché du bien et services. Bien sûr. Donc اول حاجه كاين l'offre، حيت المارشي هو le lieu de rencontre entre l'offre et la demande. l'offre العرض باللغه العربيه، supply بالانجلي. donc l'offre هو العرض باللغة الإنجليزية supply. c'est quoi l'offre؟ l'offre هو اش؟ هو la quantité de biens et services que les vendeurs souhaitent vendre en contrepartie d'un prix. هذا هو l'offre، هذا هو العرض. donc si la quantité des biens، الكمية des biens et services que les vendeurs البائعين الفوندور راه هما لوفرور، راه كنقولوا فوندور، كنقولوا اوفرور، كنقولوا لي قلنا فوندور اوفرور
entreprise, producteur, بحال بحال. Donc vendeur هما l'offreur, هما les entreprises, هما les producteurs, المنتج كلهم. يعني l'offre هو ديك الكمية ديال السلع والخدمات que les vendeurs, البائعين ولا l'offreur ولا l'entreprise ولا le producteur souhaitent vendre en contrepartie d'un prix. يعني أن العرض هو ديك الكمية ديال السلع خدمات اللي المنتج ولا البائعين ولا الشركات بغاو يبيعوها مقابل واحد البري. هذا هو العرض. دونك نورمالمون جينيرالمون l'offre des biens et services, يعني هاد la quantité offerte par les entreprises est une fonction croissance de prix. Donc généralement, donc l'offre est une fonction croissante de l'offre des biens et services, fonction croissance de prix. يعني كنكتبوا بحال هكا، كتبوا أن la quantité offrée هاديك supply شنو كتساوي؟ كتساوي F لي P. يعني أن l'offre ديال l'entreprise ولا الكمية اللي كتبيع l'entreprise في لو مارشي ولا كتعرضها للبيع في لو مارشي راه dépend de prix. dépend de prix. avec إلا درنا الديريفي ديال لا فونكسيون دو برودكسيون كتخرج لينا بوزيتيف. دونك شنو كيعني هذا؟ c'est-à-dire lorsque le prix augmente, d'abord il a Z le prix de marché, l'offre de l'entreprise qui est Z. Et l'entreprise est rationnelle. L'entreprise تخدم بعقلانية ديما كتقلب على الربح. دونك ملي كتشوف ان الاثمنه تزادت في لو مارشي هي كتقدم سلعه اكثر للبيع حيت عارفه راسها تربح. دونك ملي كنقولوا ايتين فونكسيون كرواسون دو بري c'est-à-dire lorsque les prix augmentent l'offre de biens et services augmente ou العكس lorsque le prix diminue l'offre des entreprises diminue. حيت ملي كيكون البري ناقص لونتربريز ما كتنتجش كميات كبيره حيت كتسميتو. دونك الا درنا واحد التمثيل مبياني، دونك هنا البري هنا لوفر، دونك لا كونتيتي علقوا بان لوفر داير بحال هكا. هذا هو كورب دو لوفر. الا كان البري مثلا هو هذا، البري هو هذا مثلا بي 1، كنلاحظوا ان لونتربريز غتنتج هاد الكونتيتي 1 هادي اللي غتقدم تعرضها في لو مارشي. دابا الا كان البري طالع مثلا هاد بي 2 لونتربريز غتعرض هاد الكميه هادي. داكوغ هذا كيتسمى لوا جينيرال دو لوفر. هذا اللي كيتسمى لوا دو لوفر ولا لوا جينيرال دو لوفر. لوا دو لوفر. دونك دابا نشوفوا دوزيام كومبوزونت ديال لو مارشي دو بيان سيرفيس اللي هو لا دوموند. دونك شفنا لوفر، دابا نشوفوا لا دوموند. لا دوموند اللي هو الطلب ولا demande بالانجلي. دونك لا دوموند شنو هو لا دوموند؟ لا دوموند هو correspond à la quantité du bien et service que les demandeurs هما les acheteurs هما les consommateurs وهما les ménages acceptent d'acheter en contrepartie d'un prix. Donc c'est quoi la demande? La demande correspond à la quantité des biens et services que les acheteurs هما les demandeurs مشترين، هما les consommateurs حيت كنشريو باش نكونسوميو، وممكن يكونوا هما les ménages
دونك اكسبت دونك هي الكميه ديال السلع والخدمات اللي هاد المشتري ولا هاد المستهلكين كيقبلوا انهم يشروها accept d'acheter en contrepartie d'un prix يعني كيقبلوهم انهم يشروها مقابل واحد الثمن. دونك لوفر هو هذيك الكميات ديال السلع والخدمات اللي كيعرضوها شركات البيع، ولا دوموند هي الكميه ديال السلع والخدمات اللي لي كونسوماتور بغاو يشروها مقابل واحد البري. وديما الحاجه اللي كتجمع بين لوفر لا دوموند هو البري، يعني كنعرضوا شركات كيعرضوا السلعه مقابل ان بري، ولي دوموند الطلب للمستهلكين كيشروا السلعه مقابل ان بري. دونك بالنسبه لا دوموند هو العكس ديال لوفر. لا دوموند دي بيان اي سيرفيس est une fonction décroissante des prix. La demande est une fonction croissante de prix. يعني إلا demande quantité demandée شنو كتساوي هي ديبون بالبري. حتى لا دوموند راه عنده علاقه بالبري، يعني افيك اف الاشتقاق ديالها كيكون نيجاتيف، يعني لا فونكسيون ديكرواسونت. يعني بعباره اخرى شنو كتعني لا فونكسيون ديكرواسونت؟ المهم هذا كيتسمى لوا دو لا دوموند، كيتسمى لوا دو لا دوموند. يعني si le prix de marché augmente, la demande disons du consommateur diminue. علاش؟ حيت حنا الكونسوماتور راه غاسيونين، ملي كنشوفوا ان السلعه غلات كنشري واحد الكميات اقل، حيت غتطلع علينا تقام علينا بواحد البري طالع. دونك ملي كنشوفوا ان السلعه تزاد الثمن ديالها في لو مارشي كنقصوا الكميات اللي كنشريو، والعكس سي لو بري ديميني لا دوموند كيتزاد. ملي كنشوفوا السلعه رخيصه، مثلا كتمشيو للمارشي كتلقى واحد السلعه رخيصه بزاف، دونك كتشري واحد الكميات كبيره لانك غتزيد لا ساتيسفاكسيون ديالك. يعني هنايا lorsque le prix augmente la demande diminue، lorsque le prix diminue la demande augmente. يعني الا جينا نديرو تمثيل مبياني، هنا لو بري هنا لا كونتيتي دوموندي، نلقاو لا دوموند اون فونكسيون ديكرواسونت، نلقاو لا دوموند بحال هكا، هذا هو كورب دو دوموند. يعني مثلا الا كان بري غالي، هذا مثلا هذا بري 1، كنلاحظوا بان الكميات اللي كنشريو هي هذه كي 1 كميه قليله، ولكن الا مشى تنقص البري، هو نقص البري مثلا بي 2، كنلاحظوا بان الكميات كي 2 تزادت. يعني كاين واحد الغولاسيون انفيرس اونتر لو بري اي سميتو. هنايا كاين واحد الحاجه سميتها لوا دو لوفر اي لا دوموند. لوا دو لوفر اي لا دوموند كنجمعوهم، لوا دو لوفر اي دوموند. يعني loi de l'offre et de la demande représente le modèle principal de l'économie de marché. يعني أن l'économie de marché اقتصاد السوق راه كيعتمد على لا loi de l'offre et la demande. يعني أن l'équilibre ديال لو مارشي راه كيكون في هذاك لو ليبر جو، هذاك لو جو اونتر لوفر اي لا دوموند، العرض والطلب. كيتزاد العرض كينقص الطلب، كينقص الطلب كيتزاد العرض، هما ماشيين يعني كيتلاعبوا. واهم حاجه ان لو بري ديكيليبر راه كيحددوا l'offre et la demande. Donc, pour un marché de concurrence parfaite, le marché est fonctionné par le mécanisme de l'offre et la demande. Je vous d'abord troisième composante, اللي هو le prix. C'est le prix. C'est quoi le prix? C'est le contrepartie وذاك المقابل monétaire que l'acheteur veut donner ou le vendeur accepte de recevoir pour réaliser l'échange des biens et services. Donc هذا هو التعريف ديال
ديال لو بري. لو بري هو داك الكونتربارتي، يعني داك المقابل مونيتير، الكونتربارتي مونيتير، داك المقابل المادي اللي الاشتور كيخلصوا على لو بيان سيرفيس و لو فوندور كيقبل انه يشدو مقابل لو بيان اي سيرفيس. داكوغ، هذا هو التعريف ديال لو بري، لو بري الثمن. نشوفوا دابا اخر حاجه باش نساليو هاد لو مارشي دو بيان سيرفيس، نشوفوا بتيت سي ليكيليبر دو مارشي. L'équilibre de marché. Donc, l'équilibre de marché de biens et services qui comble la rencontre entre l'offre et la demande. L'équilibre هو داك الرونكونتر. دونك l'équilibre، دونك غناخدو التمثيل المبياني. دونك هنا كنديرو البري، هنا لا كونتيتي. دونك قلنا هذا هو، هذا لوفر، هذا سابلاي كيما سمينا سابلاي اوفر، كورب دو لوفر. وهذا demande. Donc l'équilibre هو ديك لو بوين d'intersection، هذا هو l'équilibre. donc هذا هو quantité d'équilibre de marché، هذا هو le prix d'équilibre de marché. Donc rencontre entre la courbe de l'offre et la courbe de la demande permet d'atteindre l'équilibre sur un marché. Ainsi le prix et la quantité équilibrée. يعني ملي كيتلاقى l'offre de la demande، la courbe de la demande et la courbe de l'offre، donc يتحقق لنا l'équilibre de marché. هذا équilibre، يعني le marché qui connaît l'équilibre lorsque l'offre كيساوي la demande. الكميات اللي كيقدموا لونتربريز كعرض كيساوي الكميات اللي كيطلبوا المستهلكين كطلب. دونك هنا كيتحقق ليكيليبر. هذا هو ليكيليبر، كونتيتي ديكيليبر، الكميه ديال ليكيليبر، وهذا البري ديال ليكيليبر. دونك سالينا هاد لا بارتي ديال لو مارشي دو بيان سيرفيس. دونك ان شاء الله باقي لنا لو مارشي دو ترافاي و لي زوطخ مارشي غنشرحهم ان شاء الله في لا سيونس الجايه ان شاء الله. السلام عليكم.